سلام علیکم تماشابینان کانال تک نتیجه. در مغازه مالهای تکنیکی بهترین عکسی بوده است، از عکسی ها پرسان میشویم. السلام علیکم، ما را معلومید به مغازه مالهای تکنیکی بهترین. تکنیک ها بسیار آمدگی، نرخ ها ارزان شده است. مرمت صفات های پیش بازار در مغازه مالهای تکنیکی بهترین. Ассалому алейкум. Я хуш хабари навро ба аҳли вилояти Суғд, тамоми сокинони Ҷумҳурии Тоҷикистон мерасонем, ки дар мағозаи молҳои техники беҳтарин, техникаҳо бо фоизҳои пас, арзону гарон ва мизоҷон хизмат пешниҳод карда мешавад. Метавонед дар мағоза телевизорҳои рангие, ки размерҳои 43-44К, 43 Smart TV خریداری کنید. نرخ این ها ارزان و گرم از بازار. 3000 سامان LG، 3400 سامان 4K LG، Hisense 3D Smart با وستی اچکی این خریداری کردن ممکن. نرخشون 4000 سامان اکسه شده است. میتونید سامسونگ مالزی استسالی از دوبای آورده شده است. 3 سال کفالت. Сборка хозир асосан омадост аз Россия. Се сол дурни платове микро схемои навбромат задик, ки 4 тюнер қарор дорад дар дунаш. Буар намекунед, омада бенед, ман нишон метам бо оси T2, S2, барабалицки антенна бо картаи дар ёнаш CDMI карта дорад, ҳамунам тюнер ҳисоб мешавад. Дар инҷа LG ҳаст. اساساً این در روسیه نامزد پیش رفتگی سعودوی هم LG ملتر می رود صفتش هم نست زدیلن و کاریش هم های یکی بیت شما با سامسن الکترونیک شما این هم نرخو نوش ارزان و گرام سه سال گارانتی سامسون بیام در نزدش سامسون صفتی خوب LED TV مانوی LEDش تونکی خوبه پاس بکار میکنه در خودش переобразователь гуфтани чиз дорад, жидкий кристалл, Full HD мегирад, нархаш 1600 сомон, бо акция шуда аст. Акция гуфтани мазмуна шафамеда монед, ки ин чиз 2100 дар дигар мағозаҳо. Чубе мо ин 1600 кадим? Аз худи фирмаи Дубай, Россия, арзону гарон карда, خورشید جان بسیار تر همین چیز فروشتون ارزان و گران کده در سکلات هایشون بسیار که هست ارزان کرده فرسانده استودان مرمت من پیش از همه همین چیز میگم که 2019
последнее поколение сиду акция сюда и сюда. И оригинал ас. Акция я зрущат. И 2000 будет. Мункин дар янгма дума бо 2000 шават. Некин и хозир бамо арзон кардеге. Дар инжо Citronicam хай, Skywalk сам стар, X сам хай, и размеры 24, 32, 28. Им бисё раз и нам намудаш, 800 сомов, 900 сомов, 1200 сомов. Марамат мы говорим. Дар инжо хамчунин LG 3D, 4000 сомов. Салла как сифаташ нахстар. Манинаш Авест, дубайский, сесол гарантички. Инжешан Samsung Smart Internet аш хай. Инго хамаш оригинал ас. Дар кафош нависта шуде, Made in Korea, ё Made in Египет. Вахти ки хамин чизаша дар ах... Ман бахар як мизоджон мегоям ки, хамин чи оригинал ро бо паделкаш чхе мефамед, дар наздаш, малум ас ки оригинал дигар хин хусн дорад, нишон доданаш дигар хил, сифаташ хам дигар хил. Ва хамчунин, жидкий кристалл, малуи жидкий кристалл, ин дар назди телевизор, Full HD нишон метеа. Сифаташ хам хуб, Sony кафолати имо хак кони сесола. Мана дар инжо диде истодитон, мизоджони мухтарам харидори карди истодисан, дар мо магози молхой техники бехтарин, ду телевизор харидори кунан, як туфа. Туфа ин чи ай? Як телефон, ё як ноутбук, як плаче. Дар хамин мо туфа калонтар пешниот кардиги. Дар молхой ноябр акция хакони. Эхе акции, масалан, бо тарзи кредит мегиран, ё бо тарзи карти милли мегиран, бо карти амин випози карта хой хайку ага донит. Бару амин мо нахт насия фархаш не, арзону гарон аст. А, ака джон. Че это же взял монитор аж? Ин LED TV, ин дусанте мега дако джон. Ин намуди телевизоратон, паслени асри бистиека телевизораш, ин 2020 гуфте, همین پیشنهاد کرده گی نکی اونلی 2020 نامده اوجه مغازی بهترین با هست چوه خودی فیرمه رکلامه ها و دوبای به میرسونه رسی میرسونه ما پیشنهاد میکنیم این چلینو چلینو یک کجا این تا آخرش بگیسم ها این LED TV همین بعضی ها میزاجان ها میبیان کلینت ها میبیان میگوین که بعضی چیزا 2020 اونجا دیدیم 2020 نمیسی که اونلی 2020 نشده این فهمیده مونان که هر یک شهروند یو خالق یو میزوج این چیز با 2020 میبرد همین چیز سیزون آنده این فاسون این مود گفته پیشنهاد کردگی این زمان ما در شعبچه ای جامشوی افتامات قرار داریم در اینجا LG, Samsung, Beko, Indesit با نوبرومات اگر دانید میدیه, Beko, Atlant, Blesk حضور دارد نرخوش گران است арзон ниспатан масалан Samsung 3200 сомон LG 2900 сомон Samsung 2800 сомон ба эко баблашам хай блеско хай мидея хай 2450 сомони 2300 сомони 5 килоги блеск хай 2100 сомони мидея хай S мидеин азони ини Дубай неки мазмуни ини Дубай базе хамин мизоҷово гуфта мемонем از دبی نمی برود تو پروست از دبی خریده آورده شده گی در اونجا صفات های خوبتر صفات های الله صفات در دبی قرار دارد در اینجا همچنین اکو بابل گفتنی گاب اکو بابل معنی اکو بابل با کپوک سال بسیارتر کپوک هشت طرفه میش شستشوی دارد با هشت طرفه گفتنی گاب این گواریت ستیرد 8 راست نیدیلی میگد که گفتی روسو هش روز در روز میشویم و استرال نمیگوید نکین صفت اکو بابل که شدگی سفیدیش میموند رنگی دیگر استرال نکی شدگی اکو بابل فخر میکنند بوار نکنید مارمان میزوجی محترم با مغازی ملهای تکنیکی بهترین بیایید من میفهمونم اگر خودتوننده باشد متخصیص ها موهای استوهای پیش پیشانده اکو ولی حسین اکو رفته فهمونده میتیان چی کم بودیش باشد حالش میبرویم بعضی کس اینی من ملتر گفته ملتر اینه میرسه اما اوشه وای وقت با کوب که بسیار زیادتر موند رنگی خودی لباس رو میگرد حاضر همین برای اکتی شدیگیش نرخی کنشی نرخی حاضرش مثلا دوست عزیزم همین شش کلوگی
اکو بابل این فункسی پاراوی سیکل دورات مثال 4000 دوسات بود خوزی در مهلتی ده روزی اکسی دوام دورات تا نویابر اخیلشه 3450 سومون 3450 بوار کنید این نرخو ارزان است این صفتی پاس نه صفتی خوب سه سال کفولات گفته خودی من اینه تفسیه میتیم اگر در مهلت سه چهار روز هگون تجهیزات تکنیکی مغازی مالهای تکنیکی بهترین وایرون میشد من با دیگرش وعده میدیم به هر یک شنونده تماشا بین همین چیز رو ایواز میکنم در دو روز سه روز با نوش ایواز کفولات استاد درست که نمیتین نه بعضی مغازه ها ما همین که بهترین ما فرق میکنونم که ادیگه جو در رسیوی هم رفته که من توشکه هم رفته که یک روز اقل نوشنیکه یا تلفن کار فرموید الیش که نمیتید ما همین جو مغازی مالهای تکنیکی بهترین هگون کم بودی برو ما در یک روز دورست با دیگرش ایواز کرده میتیم ما تنها برای مغازه بهترین گفتیم ریکلام از تمام دنیا تلویزیون، رادیو، هر خل سایت هایی که اینترنتی ما میتیم نام ما مهنت میکنیم با نام بهترین حقانی خروشه جو من خودم حرکت میکنم که همین بهترین بیماند خدمت کند خلق به ما تفسیر میتیم با بودجه نی ارگنیزاسی هم حوزی یک اینه پاسپورت سپرافکا از جوی کور که معلومات نومه از جور کوری شش موه 0% معنی 0% حقانی در مهلت 4 ماه 0% تکنیکا ها رو گرفتم اون که مثلا 2000 سومون به البته نسیه معنوش همین که تاجی کش به بفویز به دوستی عزیز به باوری میدهی 2000 سومون به تلویزر گرفتی تا مثلا 2000 سومون به تلویزر گرفتی 500 سومون این ما 500 سومون این ما 500 سومون این ما 4 بار هم 500 یک سومون خوش نمیشد در بولوش اینه پاسپورت سپرافکا اجای کور تنها الیف سرمایه بون همکار ما همونو که در مهلتی یک روز یک ساعت خانه شما رایگان دستافکه استانوفکه میشود نختی بوستی کارتی با کارتوی ملی با کارتهای من این اگر دانید دیگر دولت ها هست که سلام دیگر ها میبیارن با حضور میتوانم خریداری کنم البته از مغازی مالهای تکنیکی بهترین حرکت که دوستیم هر یک چیز تکنیکه های همین معلوم شود دیکن در اینجا دیده ایستادید استرانه های با ناوگیری نوین که صفات های ناز پراوی سیکل این ها هر یک دوشان پراوی سیکل دارن پراوی سیکل این پارکی میشود با حضور بگازمون لباس های تون رو گرفته پشیده به کارتون میروید مثلا پراوی سیکل این 8 کیلو 9 کیلو 7 کیلو 6 کیلو میتونید همین هم بوستی تکنیکه کردیت بمی الیف سرمایه بمی مثال کارتی سامون می برومدی کازی میتونید اونده خریداری که سالون کارتی الیف کیام میتونید این اسخات هم کارت های خریداری که ده تجسوتوی تکنیکی رو در اینجا دیده ساده هم تو تلفن است این تلفن برای چی این تلفن ها رو دوستی عزیز به میزاجونی محترم تحفه کرده میستیم تحفه ها مو مثلا خورد میان سرید تجهیزات های تکنیکی رو خریداری کنن فیرم سامسونگ فیرم ال جی سه چهار تجهیزات های تکنیکی هاشون رو خریداری کنن تحفه می شود این تحفه کلون این خودی فیرم پیشنهاد میکنند مو حقانی برای خلق مهربان مو به میزاجون مو پیشنهاد میکنیم تحفه ها رو به دستشون میدهیم دیده ایستادم که در اینجا بانر های دو بانک هست این معنای چیزی کنید؟ در اینجا بانک ها این ها پارتنر های ما هست همکار های ما هست همکار های کل ما اسخات الیف سرمایه در اینجا من نماینده های کارگر های بانک حضور دارن تجهیزات های تکنیکی رو با طرز کردیت در اینجا خریداری کرده برخط می نویسیم خراجات با آفیسشون رفته وجود گذاری کرده تجهیزات های تکنیکی رو گرون میتونن اساسا این نوتبوک ها فروش به اکا جان این فروش به این نوتبوک ها نوتبوک های آسوس دل لینوو با طرز کریدیت هم گرفتن ممکن است در اینجا دخترای مهربان خدمت رسانی میکنن میتونید اکا جان مثلا اینه پاسپورت سپرافکا از جای کار یا مثال سپرافکا جای کارمون نیست پدر می مادر می خواهر و دادر به از روسیه از دیگر دولت ها دینیجن پریود باشد با طرز امو صورت حساب کاغذی دیدن ممکن است در مغازی مالهای تکنیکی
یک خوشخبری نو است که در اینجا آریستون های از 10 لیتر 5 لیتر 15 لیتر 50 لیتر 80 لیتر 100 لیتر در همینجا عین زمان هست. آریستون های پیشرفته دنیا، آریستون تیتانوی آریستون، بیلاروسکی آریستون، بلسک آریستون اش هست مانند من دیدوسید، گران ترمز هست، تیتانوی با بوش هست، میتونید آدیسین هست، این از اون اوکراین این آدیسین، این اکو از توشکا اومده اوس اوزر به، در اینجا خلادیلنیک هاش هم هست بلسک، من خلادیلنیک های سامسونگ هست، پیشرفته دنیا، این تنها، این ها اکسیه این مو بسیم که اساساً فیرما ها من مثلا 6500 سومون بوده گی فیرما از ما ارزان و گران که گفته پولش اونه کمتر میگیرم این من 6300 کده میتیم من در اینجا پلیسوس های پیشرفته دنیا یورو سامسونگ آرویگ یورالیوک سامسونگ بوشا دلتا سامسونگ LG سامسونگ LG این ها هم باشون وات که این چون نمود هاش بسیار این نمود هاش دیروز یک میزوچی محترم به ما میگویند که در اینجا چی هم تو درام پلیسوس کشتگی با این که ما میگویم خودی میزوچی ما نوزوک هستند ده در اینجا ما هر نمود هایشون رو آوردگی میتونن سامسونگ دیلشون جون بلیز جون نمودی پلیسوس بسیار است در اینجا حق اونی گفتی و یا شوخی شویتم اینجا خلقی ده در اینترنت گاو زده میزوچی ما اینجا جلب میکردگی مثال ما اینجوه گفتوسیم که هر نمودش آوردن دکور که میزوش در آت دلجوست اش رو یافته خریداری که برواد صلح و وحدت تینجی آرومی هست من همه جا سیری پوری هست رحمت امین خدمتچی دولتی ویم رحمت به جناب اولی من پیش رفته ای دنیا بینید که همه جا من واردات شده استاده هست از این پلیسوز اهم ارزم اهم قیمتش چند از همه نخستراش همین جوه خیتاچی گویده که سامسون خیتاچی بزر به نظر رفته ایستاده است 1200 سومون از اون یپونی ده و جاپان نویسته گی یپونی این خیتاچی 1200 وقته سونی سامسون گوی چاش ایچنی نظر رفته ایستاده است 750 سومون ما اینشون 650 سومون از اون یکی پید اینشون هم صفتشون نظر است من در اینجا گازوی پلیتا هست мультиварка, сокожималка, газовые плита, хоики, ду вахуай, ошионеги, чор ошионеги, хай, духовка ошам хубас. Мана, а зони Турция, а зони Анкара, а зони Узбекистан, а зони Хитой, а зони мана Стамбул, а зони Турция. Мана, а зони Дубай ам хас, акаджон. Манин, хар як майда чуди, ки дар инжо диде истоди, тифаль, чайнак, термис, ин хар як чизо توفه کردن هم ممکن است به خریداری محترم به میزاجی محترم مرمت نموید من از دیگه از دولت ها به مو زنگ زده میستن رحمت که به یوتیوب برو اومدید رحمت که همین خدمت رسانی کردوسید با کارت ای دینجنی پریوود ها خریداری کرده میتونیم مو به دوستای نزدیک هاتون سپریز به خانه منزلشان میرسانیم ندیدم نگوید نشونیدم نگوید در مغازه مالهای تکنیکی بهترین حقانی اکسیه شده ایستاده است ارزان و گران شده ایستاده است سراغه ما شهر خوجان مغازی مالهای تکنیکی بهترین روپروی دومی زفر کوچه آزاده چلیشی آ تلفون ما باوری 972-779-96 730-77-70 خوش آمدیم به مغازی مالهای تکنیکی بهترین